عرض ڪيان، آئون پنهنجي جواني جي ڳالهه ٿو ٻڌائين، هينئر ته اسان ڪراڙا ٿي ويا آهيون، ڇو جو اسان ايم آر ڊي جي تحريڪ پاڪستان کي آزاد ڪرائڻ کان وٺي ڪري اسان سڀ تحريڪن ۽ جنگين ۾ مون حصا ورتا، وڏي منهنجي ڄمار هي ۽ جيڏي مهل منهنجي جواني هوندي هئي ڊيلي هڪڙي خميس ڦاڙيندو هوس. روز هڪڙي خميس ڦاڙيان، جيئن صبح جو اٿي آرس ڀڃان نه، چرڙ ابا خميس ٻه ٽڪرا. بابو مرحوم مون کي چوي ڇورا نڀاڳا ڊيلي ٿو تو لاء جوڙو سبرايان، ڊيلي تون آرس ٿو ڀڃين، خميس ٻه ٽڪرا ڪرين ڇا ٿو، آرس نه ڀڃ. مون چيو بابا مون کي مستي سمهڻ ڪانه ٿي ڏي، مان ڇا ڪيان، طاقت جواني هوندي ۽ هاڻ اهو حال اٿئي جو ڪوشش ٿا ڪيون ٽٽ ڏيڻ جي ته تيڪ وڃي پانچي مان ٿي نڪري. هاڻ مون کي ته سمجهه ڪانه ٿي اچي پاڪستان ۽ هندستان جي ڪلاڪ ٻن کان پوء ميچ آ ٻڌئي ۽ ابا سدائين پاڪستان هارايو وڃي اسان جون ٽي ويء ۾ دوڏا اکيون ڦاڙي پيا ڏسون ها ڇڪو هڻ ڇڪو هڻ ڇڪو هڻ نه سائين سوال ئي پيدا نه آهي ٽڙڪ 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 ڪيو ڪيو ڪلاڪ کان پوء هڪڙو چونڪو هڻندا 14 اوور ضايع هڪڙو چونڪو هڻندا پوء اسان وارا کلاڙي وري ڏسندا هيڏانهن ڪير بيٺو آهي هيڏانهن ڪير بيٺو آهي هتان ڪير بيٺو آهي کيڏندا ٺپ ڪونه پوء هڪڙي شاٽ هڻندا ابا ڪيچ آئوٽ وڃي ئي پيو اهو. ابا ڇا آهي مسئلو ڇا آهي هن کي انجري آ مون همراهه کان پڇيو مون چيو انجري ڇا آهي مون کي چي ته هن جا پاسا وڙتا پيا آهن ٽنگون گوڏا انهن جا ڪم جا ڪونهن مون چيو پوء انهن کي کيڏاريو ڇو ٿا اسان جا سياستدان هڙئي بيمار ڪرڪيٽر هڙئي بيمار ۽ جيڏي مهل هوندا چوندا اسان صحتمند هون سياستدان ۽ جيڏي مهل ڪرسي تان لٿا ڪيس چالو با مان ته دل جو مريض هان ٻڌئي مران ٿو وارو ڪيو مجھي ڪيون ڊالا مجھي ڪيون نڪالا مان هاڻ سائين وارو ڪيو مون سان ظلم نا انصافي ۽ ڪرڪيٽر به اسان جا ائين ئي مان هاڻ صلاح ڏيندس هنن کي ته بابا ٽي چار ٻروچ هجن بلوچستان جا ۽ هڪڙو ٻه پٺاڻ هجي سندي ۽ هڪڙا ٻه وري ائين معنيٰ ورهايل سرهايل هجن پوء بابا ٻروچ ماڻهو جو ڇڪو تون ڀاء ويٺو آهين ته مان چوانس ٿو ته بال گم سندي باقي هي جيڪي کيڏن پيا ته هڙئي بيمار مريض مون کي ٻڌاء انهن کي ڪڍن. هاڻ اهو ڪلاڪ ٻن کان پوء ڪرڪيٽ آ، تون ڏسجان ويهي اهڙو ڌوئندا ڀائو وارن کي منهنجي زاري ڳالهه ٿو ڪرين.